اللهم صل على محمد وآل محمد صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الدعاء سلاح المؤمن. وقال في مقام أخرى: الدعاء مخ العبادة. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد گرامی ہے سرکار دا، جتھے مومن دا انسان دا کوئی ہنر، کوئی فن، کوئی اسلحہ، کوئی سفارش، کوئی پیسہ، کوئی کم نہ آوے، اس مقام تے مومن دا اسلحہ دعا ہے. دعا دے ذریعے ہی انسان اپنے تمام مشکلات پہ قابو پیندے. خالق دی آواز آدھی ہے: عبادی انی، میرا بندہ تو میرے بہت قریب ہے، تو میرے کو جڑے ویلے بھی سڑے سے میں تے کو جواب دے سا. علماء نے اور معصومین نے، علماء بعد وچ معصومین نے بھی شرائط رکھی ہیں دعا دی قبولیت دیاں. انہوں چند شرطیں جو میں ایک شرط جناب گزارش کرے نا. معصوم فرمیندے نے انسان دعا منگن تو پہلا اپنے خالق دی تعریف کر. یہ تعریف کر بھی ہے: یا غفار ہو، یا رحمان ہو، یا رحیم، میرا بادشاہ رب، میرا خالق رب. اور اس کے بعد محمد و آل محمد دی ذات تے درود شریف ہے، صلوات ہے محمد و آل محمد. اور انہاں صلوات دے بعد پھر معصوم نے فرمایا: اپنے گناہاں دا اظہار کر. ضروری نہیں جب بھی دوسرے لوگ سنیں، اپنی زبان دوتے اظہار کا، ربا میں تو فلاں غلطی ہوئی، فلاں خطا ہوئی، فلاں خطا ہوئی، تم بہت ہی مہربان رب ہے، میرے اللہ میں تیرے دروازے تھی آیا، میرے کو اور کوئی سہارا نہیں، محمد و آل محمد صدقہ. اور انہیں 14 وچوں بھی اگر کسی مخصوص کتاب نہیں، کسی معصوم ہوں، وہ بھی بہت بڑی ہے، بہت بہتر ہے. شہید کربلا کو مخصوص کتاب نے، میرے اللہ مظلوم کربلا نے صدقہ، اور جناب حسین مزہری آیات اللہ العظما معلم اخلاق ایران، وہ فرمیدن جڑی دعا اگر قبول نہ پی ہوں دی ہوئے دربار خالق جناب ام رباب دے پتر دا واسطہ چلے ہو، جناب علی اصغر دا ترے مرتبہ انہیں فرمایا: بے حرمت دم علی اصغر، میرے اللہ تینوں جناب علی اصغر دے پاک پکیزہ خون دا واسطہ، نحق خون جڑا کربلا دی سرزمین تے بڑھیا اس دا واسطہ، انشاءاللہ دعا رد نہ ہو سی. دوسری میں سرکار سامنے حدیث پڑھی ہے: الدعاء مخ العبادہ. ساری رات انسان عبادت کرے تے نماز دعا نہ منگے، خالق محسوس کرے دے. یہ بھی معصوم فرمیندن
نماز پڑھی اس نوافل پڑھنے تاکیبات کی تھی، اس سے دعا نہیں سی منگی. خالق فرمندے اپنے ملائکہ نو ان دی نماز دی مینوں کوئی ضرورت کہ نہیں، ان دی تاکیبات دی کوئی ضرورت کہ نہیں، ایک واپس کر دیو. بلکہ جڑا لفظ ہے وہ تو سخت ہے، لفظ یہ مل دین جو منہ تے مار چھوڑو، کیونکہ یہ بے نیاز ہو کے مغرور ہو کے جا رہی ہے. میری دربار سوال نہیں سی کیتا، میرا کریم ربا تو بہت ہی مہربان رب ہے، تو کریم ہے، تو سخی ہے، تو داتا ہے، تیری دربار تیرے معصوم دے فرمان دے حوالے نال، تیرے قرآن دے حوالے نال، میرا اللہ اے احباب تیری دربار حاضر ہے. محمد والے محمد دی ذات تے درود بھی پڑھتے بیٹھے. اللہم صلی اللہ کریم اللہ، اور اپنے خطاواں دا بھی اظہار کرتے بیٹھے. تو کریم جو ہوئے تو غفور تے غفار جو ہوئے ربا، مہربانی فرما انہاں دیاں فریاد کو پہنچ، جو بھی دعا انہاں دی میرا اللہ قبول فرما. جس مرحوم واسطے اہتمام کیتا گیا سی سبتین حسین صاحب شمسی صاحب اور انہوں دے خاندان دے جتنے مرحومین ہیں، شب جمعہ اور جتنے میرا اللہ حاضرین مومنین تشریف فرما ہے، میرا مولا تینو جناب سیدہ سلام اللہ علیہ دا واسطہ ان سب دیا میرا اللہ دعاواں قبول فرماویں. میرا اللہ جو دنیا چھوڑ گئے میرا اللہ، دار فنا کو چھوڑ کے دار بقا لے پاسے میرا اللہ تشریف لے گئے، اور حاضرین دے جتنے بھی مرحومین مومنین مومنات، میرا اللہ اس مومن مخصوص جنہ واسطے اہتمام ہے، میرا اللہ سب نو غری کے رحمت فرما. بجاہ محمد و آل محمد، علی محمد و آل محمد صلوات. بسم اللہ الرحمن الرحیم. اللہم انی اسألک برحمتک التی وسعت کل شیء وبقوتک التی قہرت بها کل شیء وخزالها کل شیء وزل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء يا نور يا قدوس يا نور يا قدوس يا نور يا قدوس سارے مل کے يا الأولين ويا آخر الآخرين
اللهم اغفر لي الذنوب التي تعتق الاصام اللهم اغفر لي الذنوب التي تنزل النقام اللهم اغفر لي الذنوب التي تغير النعام اللهم اغفر لي الذنوب التي تهبس الدعاء اللهم اغفر لي الذنوب التي تقطع الرجاء اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء کریم اللہ جنہ نعمتاں تبدیل ہوئیں کریم اللہ سا آپ اس دے موجباں اساں تو یہ جیاں گناہ و خطام ہوئیں میرا اللہ تے ساڈیا نعمتاں تبدیل کر چھوڑیاں کریم اللہ اساں تو یہ جے گناہ ہوئے انہاں گناہ دی معافی بے منگ دیاں جنہاں تو ساڈیا دعاواں دیاں صداواں رک گیاں میرا اللہ انہاں گناہ دی وجہ تو تے کریم تو دور ہاں کریم اللہ تائی تبیا دیا اللہم اغفر لی کل ذنب اذنبته وکل خطیئت اخطاتها اللهم انی اتقرب الیک بذکر واستشفی بک الی نفس واسالک بجود ان تدنیانی من قرب وان تودعنی شکرا وان تلہمنی ذکرا اللہم انی اسألک سوالا خازن متزلزل خاشع متضرع ان تسامحنی و ترحمنی و تجعلنی بکسم کا راضیاں کانیاں و فی جمیع الاحوال متوازیاں اللهم واسألك سؤالا من اشتدت فاقته وانزل بك عند الشدائد حاجته وعزم فيما عندك رغبته اللهم عزم سلطانه وعلى مكانه وخفي مكره وظهر امره وغلب قهره وجرد قدرته ولا يمكن الفرار من حكومته اللهم لا اجد لذنوبي غافرا ولا لكبائي ساترا میرا اللہ کون ہے جڑا میرے گناہ کو معاف کرے میرا اللہ کون ہے جڑا میرے برائیاں کو چھپا چھوڑے سوا تیری ذات دے میرا اللہ تو جو ستار ہے تائی تا تمام مومنین تیرے دروازے تے آدے بن یا ستار ہو یا ستار سارے مل کے
ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غير كون من الله مبدل السيئات بالحسنات فقط تیری ذات کریم اللہ سریا تمام سیئات نو حسنات دی تبدیل فرما لا الہ الا انت سبحانک و بحمدک تائی تا میرا اللہ دے بیٹیاں ظلم تو نفسی ظلم تو و تجرد بجہلی وسكنت الى قديم ذكرك لي ومنك علي اللهم مولايا كم من كبي سترت وكم من فاضح من البلاء اكلت وكم من اصار وكيت وكم من مكروه دفعت وكم من ثناء سنا جمیل لذت و حلن لہو نشرتا میرا اللہ میرا سنا میرا خوبیاں تا بہت کم لیکن کریم اللہ تو اتنا کریم ہی انہوں کو نشر کر چھوڑی آئی میرے اتنے عیب میرے اتنے گناہ میرا اللہ ستار جو ہویا انہوں نے پردا چا دیتا ہی رب تیری بڑی مہربانی رب تیرا بہت بڑا احسان ہے میرا کریم جو ہو میرا مہربان جو ہو تئی تو سارے مومنا دے بیٹھنے یا حنان یا منان یا حنان یا منان بلند سارے مل گئے مومنی اللهم اعظم بلائي وافرد بي سوء حالي وكاثرت بي اعمالي وقادت بي اغلالي وحبسني عن نفعي بعد اعمالي وخدعتني الدنيا بغرورها ونفسي میں جنایت ہاں او بے خیانت ہاں و مطالی یا سیدی یا سیدی سارے ملک مل کے آگو یا سیدی یا سیدی یا سیدی فأسألك بعزتك أن لا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفضحني بخفي ما اطلعت علي من سري ولا تعاجلني بالعقوبة على ما عملته في خلواتي من سوء فعلي وإساءتي معصوم فرمین رب دا ساڈے اُتے رب دا ساڈے منن والیاں دے اُتے اگر مہربانی نہ ہوے اگر مومن دے عیب تے گناہ نو اللہ کریم اگر پردہ پوشی نہ کرے تو گھر والے اس تو نفرت کرن لگ ویندے غلام اس تو نفرت کر ویندے اس تو زوجہ وی نفرت کر ویندی اس تو اولاد وی نفرت کر ویندی کتنا سوڑا رب کتنا مہربان رب میرا اللہ میں نے اتنی گندیاں عیباں تے پردہ جا پائے ول میرا
اللہ مینو محفل دی رونق بھی بنایا تے میں مد محفلوں میں لگا بیٹھا میرا اللہ تو بہت بڑا مہربان ہے میں خلوت آئی جلوت آئی تیرا احترام نہیں بھی کیتا پر تو مینو اپنا بندہ سمجھدا ہویا میرا بڑا احترام کیتا رحیم کریم مہربان ہے وَإِصْوَادِي وَدَمَامِ تَفْرِيدِي وَجَهَالَتِي وَكَسْرَتِ شَهْوَاتِي وَغَفْلَتِي وَقُنِ اللَّهُمَّا بِعِزَّتِ قَلِي فِي كُلِّ الْأَحْوَالِ رَوُوفًا وَعَلَيَّا فِي جَمِيعِ الْأُمُورِ عُطُوفًا إِلَهِي وَمَوْلَايَا سارے تمام معاملات حل فرما جتنے مومنین تشریف فرمائیں میرا اللہ سب دیاں حاجات پوریاں فرما جتنے مریض میرا اللہ انہاں کو صحت کاملہ عاجلہ عطا فرما جتنے قبلہ شاہ صاحب نے مریضاں دے اسماء کی دن اور میرا اللہ باقی جتنے مومنین دوسرے مریض سب کو لباس صحت عطا فرما تائیں تا آخ رہے ہیں الہی و مولایا سارے مل کے له كشف ذري والنذر في أمري إلهي ومولاي أجريت علي حكما اتبعته فيه هوى نفسي ولم أحترس فيه ولا زالق القضاء فتجاوز وخالفت بعزا ولا حجة لي فيما جرى علي فيه قضاء وألزمني حكمك وبلاغك وقد أديتك يا إلهي بعد تقصيري وإسرافي على معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مدنا مدرفا
لا جد مفرا من مقال مني ولا مفزعا نتوجه إلي في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعد رحمتك. اللهم فاقبل عذري وارحم شدة ذري وفكني من شد وساقي يا رب ارحم زهفا يا رب ارحم ورقة جلدي ودقة عزمي يا من بدا خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي حبني لابتداء كرمك وسالف برك بي يا إلهي يا إلهي وسيدي أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد من طوى عليه قلبي من معرفتك ولهجا به لساني من ذكرك واعتقده زميري من حبك وبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تباعد من أدنيت أو تشرد من عاويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمت وليت شعري يا سيدي وإلهي يا سيدي وإلهي ومولاي يا سيدي وإلهي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا وعلى قلوب اعترفت بإلهيتك محققا وعلى ضمائر هوت من العلم بك حتى صارت خاشعة وعلى جوارح سعت إلى أوطانه تعبدك طائعة وأشارت باستغفارك مذنا ما هكذا الظن بك ولا أخبرنا بفضلك أنك هاتم كوتا كي حاجات دلو ملاك يا كريم تعلم ضعفيا قليلا من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المقاره على أهلها ألا أن ذلك بلاء ومكروه قليل مقصود يسير بقاؤه قصير مدته فكيف احتمالي لبلاء الآخرة وجليل وقوع المقاره فيها وهو بلاء تدول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله لأنه لا يكون إلا غضبك وانتقامك وسخطك وهذا ما لا تقوم له السماوات والأرض يا سيدي ف
فكيف لي وأنا عبدك الزعيم الذليل المسكين المستقيم يا إلهي وربي وسيدي ومولاي يا إلهي وربي وسيدي ومولاي لعي الأمور إليك أشكو ولما من هذا الجو أبقي لعليم العذاب وشدة عمل طول البلاء ومدته فلعن سيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك فحبني يا إلهي وسيدي ومولاي وربي يا إلهي وسيدي ومولاي وربي يا إلهي صبرت على عذابك فكيف أصبر على فراقك وهبني صبرت على حر نارك فكيف أصبر عن النظر إلى كرامتك أم كيف أسكن في النار ورجائي أفواك فبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لعز الجنة إليك بين أهل هذا جيج العاملين ولا أسرقن إليك سراق المستسرقين ولا أبقين إليك بقاء الفاقدين ولا أنادينك أين كنت يا ولي يا غاية يا غياث المستغيثين يا غياث يا غياث يا حبيب قلوب الصادقين ويا إله العالمين أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وزاق طعم عذابها بمعصيته وغبس بين أدباقها بجرمه وجريرته وهو يزج إليك ضجيجا معملا لرحمتك ويناديك بلسان أهل توحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك أم كيف تعلمه النار وهو يعمل فضلك ورحمتك أم كيف يحرق لهيبها وأنت تسمع صوته وترى مقامه أم كيف يشتمل علي ظفيرها وأنت تعلم الأفواه أم كيف يتقلقل بين أدباقها وأنت تعلم صدقا أم كيف تزجر زبانيتها وهو يناديك يا رب أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها هيهات ما ذلك الذنوب ولا المعروف من فضلك
فضلك ولا مشبع لما عملت به الموحدين من برك وإحسانك فباليقين أقضى لولا ما حكمت به من تعذيب جاهديك وقضيت به من إخلاد معانديك لجعلت النار كلها بردا وسلاما. مفاتيح الجنان میں شب جمعہ کے اعمال میں مولا کائنات کا یہ جملہ نقل مولا فرماتے ہیں، اگر شب جمعہ مستحق کے عذاب بھی اللہ سے پناہ مانگے، اللہ سے دعا کرے، اللہ آج کی رات مستحق کے عذاب کو بھی نجات عطا فرما دیتا ہے، پروردگار دروازہ رحمت کھل چکے ہیں، ہم گناہگاروں نے جو اپنے گناہوں کی وجہ سے آگ بھڑکائی ہے، پروردگارا آج کی رات اس آگ کو سرد فرما، لیکنک تقدس تسمع اقسمت ان تملأها من الكافرين من الجنة والناس اجمعين وان تخلد فيها المعاندين وان تجل ثناؤك وقلت مبتدئا وتطولت بالانام متكرما افمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون الهي وسيدي فاسالك بالقدرة التي قدرتها وبالقضية التي هدمتها وهقمتها وغلبت من عليه أجريتها أن تهب لي في هذه الليلة. رواية امام علیہ السلام کا فرمان ہے، مولا فرماتے ہیں طوبی لمن وجد فی صحیفۃ عملہ تحت کل ذنب نستغفر اللہ، خوش نصیب ہے وہ گناہگار جو اپنے گناہوں کے نیچے استغفار لکھوانے میں کامیاب ہو جائے. آؤ یہ وہ مقام ہے جہاں اپنے گناہوں کو یاد کرنا ہے اور اپنے گناہوں کے نیچے استغفار لکھوانی ہے. اب ہم نے دل کی گہرائی کے ساتھ گناہوں میں گناہوں کا تصور جو گناہ ہم نے انجام دیے ان کی فہرست اپنے ذہنوں میں رکھتے ہوئے ایک ایک گناہ کے نیچے استغفار لکھوانے کے لیے ہاتھوں کو باندھ کے جس طرح ایک مجرم بادشاہ کی دربار میں لایا جاتا ہے اسی کپ کپاتی حالت میں کل جرم و کل ذنب اذنب تو و کل کبھی ہے اسرار تو و کل جہل عمل تو قدم تو عالم تو اخفی تو او اظہر تو و کل سیعت امرتا بسوات حل کرام الگاتبین الذین وقلتهم بحفظ ما یکون منی وجعلتهم شهودا علی ما جوارحی وکنت انت الرقیب علی من ورائهم والشاهد لما خفی عنهم وبرحمتك وبفضلك سترت وأن توفر حظي من كل خير أنزلت أو إحسان فأ
رزقا بسطت أعظم بين تغفر أو غدا تستر حاضرين دعاء بانيان دعاء ملتمسين دعاء مخصوصين نظر محبان محمد و آل محمد بالخصوص ہمارے مہمان قبلہ محترم کی شفا و سلامتی طول عمر و حفاظت برآوری حاجات عافیت کلی کے لیے بانیان دعا اور اپنے مرومین کی بانیان دعا کے مرومین اور اپنے مرومین کی بخشش و مغفرت کے لیے باواز بلند یا رب بيده ناصيتي يا عليما بذري ومسكنتي يا خبيرا بفقري وفاقتي يا ربي يا رام سارے مل کے بلند سارے مومنین میری بات سماعت فرمائیں سارے سن کے میں گزارش بیا کرے نا ذرا سن کے میرے بھائیو بزرگو مہربانو اپنی اکھاں بند کرو اکھاں بند کر کے تمہیں ہاتھ بلند کر کے اپنے رب نو یاد کرو اپنی دعاواں اپنی خطاواں اپنے سامنے رکھو محمد والے محمد دا واسطہ دے دیا ہویا آخو یا رب بحقکا و قدسکا و اعظم صفاتکا و اسمائے ان تجعل اوقاتی فی اللیل و النہار بذکرکا مامورا و بخدمتکا موصولا و اعمالی عندکا مقبولا حتی تکون اعمالی و اورادی كلها وردا واحدا وحالي في خدمتك سرمدا يا سيدي يا من علي مؤولي يا من الي شكوت احوالي يا خدمت کا جوا رہی وشدد علی العظیمت جوانہی وحبل الجد وحبل الجد فی خشیت والدوام فی الاتصال بخدمت حتی اسرہ الیک فی میادین السابقین
وأسرع إليك في المبادرين وأشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وأخافك مخافة الموقنين وأجتمع في جوارك مع المؤمنين اللهم فمن أرادني بسوء فأرده ومن كادني فقده واجعلني من احسن عبيدك نصيبا عندك واقربهم منزله منك واخسهم زلفة لديك فانه لا ينال ذلك الا بفضلك وجدلي بجودك وعطف علي بمجدك وافضني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك مطيما ومن علي بحسن اجابتك واكلني اسرتي واغفر زلتي فانك قضيت على عبادك بعبادتك وامرتهم بدعائك وزمنت لهم الاجابه فاليك اي عزيزان ساري آسمان کی طرف منہ کرو سارے منہ کر کے اپنے ہاتھوں نو پھیلا کے جملے آخو یا رب نصب تو وجہی یا رب نصب تو وجہی میرے اللہ سارے منگتے دعا پہ منگتے میرے اللہ سارے فریاد پہ کرے دن میرا اللہ سارے اپنے دعاواں تیرے دربار جا حاضر کیتی بیٹھے میرا اللہ ربا دعا ختم تھی بن والی حاجت مند مریض یا مریضاں واسطے دعا منگن والے یا پریشان پریشانی دی ختم ہون واسطے یا مشکلات یا آسانی واسطے میرا اللہ یہ دعا میں شرکت فرمائی نے میرا اللہ دعا ختم بھی ہو دیے نہ امید ہو کہ گھر نہ بجر میرا اللہ تیرے دروازے تک ہو میری دعا تمام قبول فرما میرا اللہ سارے کول اور کوئی وسیلہ نہیں نبی دی دھی دا صدقہ میرا اللہ تینو حسین غریب دی ماں دا صدقہ عزیزان در دیوار دے درمیان میرا اللہ اس ویلے دا واسطہ جڑے ویلے در دیوار دے درمیان تیرے نبی دی دھی زہرا کھڑیا بارو کبھی نے بھالا ون دا حکم دتا چلتا ہویا دروازہ میری سیڑ تے چڑیا حسین دی ماں زمین تے جھڑ گئی مومنین بڑا اوکھا جیا جملے میں جملہ بیان نہ کر رہا متا بطول ناراض تھی وے متا مظلوم دی مظلوم ماں ناراض تھی وے جڑے دروازے دے بارو کھڑے آر نہ او چھتاں تو اندر آئے نہ دیوارا ٹپیا او جتا سائن جھڑی پی آئی تے اتے چلتا دروازہ اے سارے کمینے اسے جگہ تو گزرے
میں قربان جاواں میں کیویں تانوں ترجمہ سناواں او بتول تو پوچھ دے سین تیرے نال کیا گزری او عزیزو میر بانو جرے ویلے سین اٹھیے وین کر دیا دی بیٹیے فضا بھین بھجا او میں کو سہارا دے میرا موسن مارا گئے اجرکم اللہ میرا اللہ تینوں سین زہرا دے دردا دا واسطہ جتنے مومنین دعا پہ منگدن میرا اللہ سب جا دعا وا قبول فرماوے اے بڑی اچھی دربار خنگا نال بیٹھے اللہ مومنین دار دنیا تو کچھ فرما گئے بھائی سبتین شمسی سمیت میرا اللہ حاضرین دے تمام مرحومین سمیت بھائی مظفر دے میرا اللہ والد بھائی سمیت سب دے درجات بلد فرما وے میرا کریم اللہ تن سید زہرا دوست اولاد والے او جڑے اجرکم علی اللہ میری سائن دیا جلدی تبرکات علی صدوق جاوا میرے بابے دی آباد میں ابا پا کے ویدیا میں وقت دے امام دی حفاظت کرے دیا جڑے ویلے سائن زارا بہرا لگن سن سولاد والے سینا دیا حسنین بابے کو چھڑاؤ او میرے نال جلو سین زہرا نے کمر بند وچ ہاتھ پایا میری سینا دے میرے چاچے جائے نو چھوڑو کمینا نوکر کو دے زہرا دے ہاتھ چھڑا سین ہاتھ نہیں چھڑے دی او ملتان دے مومنو شمسی سادات کمینہ نوکر کو دے تازیانے مار او بطول دے تازیانے کجا او سین زہرا دے ہاتھ کجا بندے نے مولا حسین تو پوچھے آدر سردار جڑے ویلے فلانا بندہ تہاڈے سامنے آندے تہاڈے چہرے دا رنگ بدل ویندے اے تساں رومن لگن ویندے ہو اے مولا دے مینوں اوکا ویلا یاد نہیں آیا اساں چھوٹے چھوٹے آسے ساڈے بابے دے گل وچ حکومت رسی پائی ودی اس کمی نے ساری ماں کو تماچا ماریا میں قربان جاواں دفن دے دوسری رات دفن دی دوسری رات نماز عشاء دے بعد زہرا دی دھیاں زہرا دے پتر بابے علی گڑ بیٹھے آلیا دیے بابا ناراض نہ تھی وے ایک مینوں مسئلہ دسو ایک میں گل پوچھنا چاہنی ہاں مولا فرمیند نے پوچھ زینب میں تا سکدا ودا میرے نال بولیا سن سولاد والے آدھیے بابا مینوں سمجھ نہیں آ رہی جڑے ویلے اما تو آگو چھڑا تے واپس بلی
اساں جڑے ویلے اماں دے قریب آندے آسے اماں اپنی سجی اک تے ہاتھ چڑھے دیا اماں دی اساں اک نہ دیکھ سکدے آسے اے مولا رو کے آدے ظالم دا تماچا تھوڑی ماں دی اک لال کر گیا او میرے غریب بچڑے بلغنی منایا آلیا پوچھ دیے بابا اماں دی اکھ لال کیوں آئی اماں دی اکھ تے سرخ نشان کیا بلغنی منایا ولا تقدم فضلك رجائی واغفنی شر الجن والانس من اعدائی یا سریع الرضا اغفر لمن لا یملک الا الدعاء فانک فعال لما تشاء ان روندیاں یا کھانا زہرا مصروف رکھو یا من اسمہ دوا وذکرہ شفا یا من اسمہ یا من اسمہ قاسم صاحب نے کیتے ہونا سمے میرا اللہ جی نے سارے مریضاں دی میں سارے ذمہ دوائی لین کرونا وائرس دے وچ مبتلا ہیں بھائی ساجد بھٹی سمے بھائی خان محمد میرا اللہ بھائی مسرت انہاں سارے کو مولا سیادت عطا فرما کریم اللہ یا یادی امی نو سیادت عطا فرما تہی تا کرے ہتا تو غنا ارحم من رازم علیہ الرجا وسلاح البغا یا صابغ النعم یا طافع النقام یا نور المستوحشین فی الظلم یا عالم لا یعلم صلی علی محمد و آل محمد میرا اللہ اس ویلے نوازتا مومنین ایک جملہ امام زمانہ واسطے آئے جڑے ویلے سین زہرا دروازے تے جھڑیا سین زہرا دے منہ وچ نکلیا او مہدی بچڑا او میرا مہدی جلدی شب جمعہ سب دعائیں لطبہ ہو سی امام زمانہ فرمیندن او میرے منن والے مینو میرے جل ظہور دی اللہ تو دعا منگو اللہ میرا جل ظہور فرماوے اے مولا کیوں مولا کو آپ فرمیندن مینو ماں زہرا دے وین نہیں بہن دے دے مینو ماں زہرا دے وین نہ بیتا آدھی کیتا کیتا روا
صلی علی محمد و آل محمد اللهم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیه و علی اور بھائی مرحوم سید سبتین حسین شمسی صاحب انہوں نے خانوادہ اور تمام جتنے حاضرین تشریف فرما ہو سب دے مرحومین واسطے اور اے سخی صاحب جنہاں دی مزار دے نال بہ کے دعا پہ منگ دیا انہاں دی بھی ہدیہ دادا شیر شاہ سید جلال دادا مخدوم جہانیہ دادا راجن قتال علماء ما سلف مراجع ازام گزشتگان آقا امام خمینی آقا ابوالقاسم خوئی آقا ابوالعلیٰ سبزواری تمام اساتذہ کرام قبلہ سید صفدر حسین نجفی قبلہ سید گلاب علی شاہ صاحب اور انہوں نے فرزند اور قبلہ استاد العلماء قبلہ محمد یار شاہ صاحب اور قبلہ باقر ہندی صاحب باقی تمام علماء جتنے بھی ہیں انہوں واسطے ایک دفعہ الحمد ترے دفعہ کل شریف تلاوت فرماؤ